ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئۇيغۇر تىلى ئاڭلاپ چۈشىنەلەيدىغان، يازالايدىغان ۋە ئىملالىرىغىمۇ قاتتىق دىققەت قىلىدىغان قەدىرلىك دوستلىرىم، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى ۋە بۇنىڭدىن كېيىنكى ۋاقتى، بۇ دۇنيالىق ۋە ئۇ دۇنيالىقى ھەر ئىككى ئالەمدىكى بەخت، سائادەتكە تولسۇن، ئىنشائاللا. يەنى بىز يەنە شۇ بەخت، سائادەتنىڭكى كاپالەتچىسى بولغان، رېتسېپى بولغان ئاللاھنىڭكى رەسۇلۇللا سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئارقىلىق ئىنسانىيەتكە قالدۇرۇپ كەتكەن مۇنۇ رىسالىسى، قۇرئان كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسىنى بىرلىكتە، يەنى قۇرئانى كەرىم، ئەلۋەتتە، بۇنىڭكى ئىزاھلىق تەرجىمىسىنى بىزنىڭكى ئەنەس ئالىم ئۇستاز 14 يىللىق ئەمگەك نەتىجىسىدە بۇنى يېزىپ چىقتى، تەرجىمە قىلىپ چىقتى. شۇڭلاشقا بۇنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتىمىز. ئۇنىڭدىن باشقا، بۇ قولامدىكىسى بۇ قۇرئانى كەرىم ۋە ئۇيغۇرچە تەرجىمىسى. بۇنىمۇ دىيانەت ۋەقپىنىڭكى تۈركىيەدىكى ھەر خىل تىللاردا قۇرئان بېسىۋاتىدۇ. خەنزۇچىسىمۇ شۇنداق چىرايلىق بېسىلىقلىق. بۇنىمۇ تېپىپ ئوقۇشنى خالايدىغانلار ئوقۇپ باقساڭلار. ئۇنىڭدىن كېيىن ئەقلىمىز بولغاندىن كېيىن، كۆزىمىز، كاللىمىز بولغاندىن كېيىن بۇ ئىككىسىنى سېلىشتۇرۇپ بېقىپ، بۇ ئىچى قانداق پەرقى باركەن، رەڭگى بىراز ئوخشاپ قالىدىكەن-دە، ئىچىدە نېمە پەرق باردۇ دەپ قولىمىزغا قەلەم ئېلىپ، بىرمۇ بىر تەكشۈرۈپ قىلىپ باقساق بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. بىز ھەر ئىككىسىنى ئوقۇغان، ھەر ئىككىسىدە، يەنى سېلىشتۇرۇپ ئوقۇشنى ھازىر بۇ يەردە ئىمكان بولمايدۇ. شۇڭلاشقا بىز ئالدى بىلەن ئۇستازنىڭكى بۇ رامىزاندىن بۇرۇن چىققان مۇنۇ قۇرئانى كەرىمنىڭكى ئىزاھلىق تەرجىمىسىنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. ھەممىمىزنىڭكى ئۆزگىچىلىك بىر ھاياتى، تۇرمۇشى بار. شۇڭلاشقا بۈگۈنمۇ بىراز ئۆگىنىش، يەنى ئوقۇش ئىشلىرى بىلەن بىرلىكتە بىراز ۋاقتىمىزنى بۇنىڭغا چىقىرالماي قالدۇق. يەنە بىرسىگە ناھايىتى چوڭ خاتالىقنى بىرنى قىپتىمەن. مانا مىكروفون دېگەن بىر نەرسىنى ئېلىۋالماپتىكەنمەن. شۇنىڭ بىلەن بۇ دەرسنى شىركەتتە قىلالماي قالدىم. ئىنشائاللا، بۇنىڭدىن كېيىن بۇنداق خاتالىقنى ئۆتكۈزمەسلىككە تىرىشىمەن، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنداق بولسا بىز كەلگەن يەردىن باشلاپ كېتىلى. بۇ بىزنىڭكى فېيسبۇكتىكى 18-قۇرئان ھالقىمىز بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. بۇنى باشلاشتىن بۇرۇن يەنە بىر كىتابنىڭ خوش خەۋىرىنى بېرەي. بۇ قەدەر رىسالىسى ۋە شەرھى ھەسەن ئەل بەسرىنىڭكى، ھەسەن ئەل بەسرىنى بىلىدىغانلار جىق بولۇشى مۇمكىن. شۇنىڭكى قەدەر رىسالىسى ۋە شەرھى، شەرھىنى مۇستافا ئىسلام ئوغلى ئۇ قەدەر رىسالىسىنى تەرجىمە قىلغان. بۇ تەرجىمىنى، بۇ شەرھىنى نېمە دەپتۇ؟ شەيخ مۇستافا بىننى ئىسلام ئەت-تۈركى دەپتۇ. ھەسەن ئەل بەسرىنىڭ قەدەر رىسالىسى ۋە شەرھى. يەنى مانا قارىساڭلار، تەقدىرىڭ، تەدبىرىڭ قانداق بولسا، تەقدىرىڭ شۇنداق بولۇر. ئۇيغۇر خەلق ماقال تەمسىللىرى دەپتۇ. تەرجىمىدە ھېيتاخۇن مەمتىمىن، مەسئۇل مۇھەررىر باتۇر قاراخانلى، ھەمكارلاشقۇچى يەنى ئابدۇلئەزىز بەشتوغراق. يەنى تەقدىر مەسىلىسىنى بىز ياخشى چۈشەنمىگۈچە، بىزنىڭ تەقدىرىمىزنىڭ ئۆزگىرىشى مۇمكىن ئەمەس، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭلاشقا كىتابنىڭكى ياۋروپا ئۇيغۇر نەشرىياتى بېسىپ تارقاتتى، 2017-يىل ئىككىنچى قېتىملىق دىگىتال نەشرى دەپتۇ. باھاسى 25 ياۋرو. ئالاقە ئادرېسى heytaxun@hotmail.fi. تۈركىيە ۋاكالەتچىسى تەدبىر ھەسسىدارلىق شىركىتى، مەسئۇلى ئابدۇلئەزىز بەشتوغراق. ئىمېيل ئادرېسىمىز tedbirltd@gmail.com. كىتابنىڭ بۇ مۇقاۋىسى بىر قارا ئىكەن دەپ قورقۇپ كەتمەڭلار. بىزنىڭ قاراخانىيلار خاندانلىقى دەپمۇ قارا. يەنى ئۇنچىلىك بىر قورقۇنچلۇق بىر نەرسىمۇ ئەمەس. يەنى بۇ نېمىنى ئەمدى، بۇ تەقدىر مەسىلىسىنى توغرا چۈشەنمىسەك، بۇ كاللىمىزدا مەڭگۈ بىر خىل قارا بىر نەرسە بولۇپ يۈرىدۇ. شۇڭا بۇنى ياخشى چۈشىنىش كېرەك. بۇنىمۇ شۇ قۇرئانى كەرىم بويىچە ھەسەن ئەل بەسرى ئۇستاز يازغان بىر رىسالە، سۇلايمانىيە ۋەقپىدە، بۇ كىتابنىڭكى سۇلايمانىيە كۇتۇپخانىسىدا ھەسەن ئەل بەسرىنىڭكى بۇ قەدەر رىسالىسىنىڭكى ئەسلى ئاشۇ يەردە. ئەگەر تېپىپ ئوقۇيمەن دېسەڭلار، شۇ كۇتۇپخانىغا بېرىپ ئوقۇپ، سىلەر ئۇيغۇرچە باشقىچە تەرجىمە قىلىپ، شەرھلەپ چىقساڭلارمۇ بولىدۇ. چۈنكى بىز كەچكىچە ئەرەبلەردىن، ئىنگلىزلەردىن ياكى بولمىسا باشقا مىللەتتىنلا ئالىم چىقمىسۇن، بىزنىڭمۇ مۇنداق قۇرئانى كەرىمنى تەرجىمە قىلىدىغان، ھەسەن ئەل بەسرىنىڭ ئۇنداق قەدەر رىسالىسىنى شەرھلەيدىغان مانداق ئالىملىرىمىزمۇ چىقسا، ئەلۋەتتە ياخشى بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ھەممە ئادەمنىڭ قولىغا قەلەم ئورنىشىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا شۇڭىمىكى، ئۇنى بۇ كىتابنى قالدۇرۇپ قاپتىكەن بىزگىچۇ، پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئارقىلىق. ھېلىمۇ مۇشۇ كىتاب بولمىغان بولسا، دىنىمىز نېمە بولۇپ كېتەتتىكى، ئۇنىڭغىمۇ بىر نەرسە دېمەك تەس. ھازىر ئەمدى ئەئراف سۈرىسى مەككىدە نازىل بولغان سۈرىلەركەن، مۇشۇنىڭغا كەلگەنتۇق. بىر يۈز قانچىنچى بەت، قەدىرلىك قېرىنداشلار؟ ئەئراف سۈرىسى 150-بەتتىن باشلايدىكەنمىز. 62-بەتكىچە ئىنشائاللا ۋاقتىمىز يەتسە داۋاملاشتۇرىمىز. ئەئراف سۈرىسى مەككىدە نازىل بولغان 206 ئايەت. بىسمىللاھىرراھمانىرراھىم. ئەلىف، لام، مىم، ساد. بۇ ساڭا نازىل قىلىنغان كىتابتۇر. يەنى قۇرئانى كەرىم. بۇنىڭ تۈپەيلىدىن يۈرىكىڭدە ھېچ سىقىلىش بولمىسۇن. بۇ سېنىڭ ئۇنىڭ بىلەن ئاگاھلاندۇرۇشۇڭ ئۈچۈن ۋە ئۇنىڭ مۆمىنلارغا بىر ئەسلىتىش بولۇشى ئۈچۈندۇر. رەببىڭلاردىن سىلەرگە نازىل قىلىنغان كىتابقا ئەگىشىڭلار. ئاللاھنى قويۇپ، ئەۋلىيالارغا ئەگەشمەڭلار. بەك ئاز چۈشىنىسىلەر. بىز نۇرغۇن يۇرتلارنى ھالاك قىلدۇق. ئۇ يۇرتلارغا شىددەتلىك ئازابىمىز كېچىدە ياكى ئاھالىسى چۈشلۈك ئىستىراھەت ئۈچۈن ياتقان چاغدا كەلدى. ئۇلارنىڭ ئۆزلىرىگە شىددەتلىك ئازابىمىز كەلگەن چاغدىكى پەريادى، «بىز ھەقىقەتەن زالىملار ئىدۇق» دېيىشتىنلا ئىبارەت بولدى. بىز ئەلچى ئەۋەتىلگەن كىشىلەرنى سوراققا تارتىمىز ھەمدە ئەۋەتىلگەن ئەلچىلەرنى سوراققا تارتىمىز. ئاندىن ئۇلارغا قىلمىشلىرىنى بىلگىنىمىز بويىچە ئەينەن ئېيتىپ بېرىمىز. چۈنكى بىز دائىم ئۇلار بىلەن بىللە ئىدۇق. ئاندىن ئۇلارغا ئۇ كۈنى ئەمەللەرنىڭ تارتىلىشى ھەقتۇر. مىزاندا ياخشىلىقلىرى ئېغىر كەلگەنلەر مۇرادىغا يەتكۈچىدۇر. مىزاندا ياخشىلىقلىرى يېنىك كەلگەنلەر زىيان تارتقۇچىلاردۇر. چۈنكى ئۇلار ئايەتلىرىمىزگە زۇلۇم قىلغان. شۈبھىسىزكى، بىز سىلەرگە زېمىندا كۈچ-قۇۋۋەت بەردۇق ۋە زېمىندا سىلەرگە ھەر خىل تۇرمۇش لازىمەتلىكلىرىنى بار قىلدۇق. بەكمۇ ئاز شۈكۈر قىلىسىلەر. شۈبھىسىزكى، بىز سىلەرنى ياراتتۇق. ئاندىن كېيىن سىلەرنى شەكىلگە كىرگۈزدۇق. ئاندىن كېيىن پەرىشتىلەرگە ئادەمگە سەجدە قىلىڭلار دېدۇق. ئۇلار دەرھال سەجدە قىلدى. ئىبلىس مۇستەسنا. ئۇ سەجدە قىلغۇچىلاردىن بولمىدى. بۇ 150-بەتتە 1-ئايەتتىن 11-ئايەتكىچە مەزمۇننى ئوقۇدۇق. بۇ يەرگە ئەنەس ئۇستاز بىر، ئىككى، ئۈچ، تۆت دانە ئىزاھات بېرىپتۇ. تۆت ئىزاھاتنى بىر كۆرۈپ باقىلى. ئۇستاز نېمە دەپتۇ؟ 175-ئىزاھاتنى، بۇ سېنىڭ ئۇنىڭ بىلەن ئاگاھلاندۇرۇشۇڭ ئۈچۈن ۋە ئۇنىڭ مۆمىنلەرگە بىر ئەسلىتىش بولۇشى ئۈچۈندۇر دېگەن ئىككىنچى ئايەت بەرگەن بىر ئىزاھاتى باركەن، 175-ئىزاھات، قەدىرلىك قېرىنداشلار. يەنى بۇ تەرجىمىنىڭكى تىرناقلىق بولماسلىقى ھەقىقەتەن ئادەمنى خۇشاللاندۇرىدىغان بىر ئۆزگىچىلىك. ئۇندىن كېيىن ئىزاھاتىنى ئوقۇشنى خالىغانلار ئىزاھاتنى ئېچىپ ئوقۇسا بولىدۇ. بۇ ھەقتە ئەنئام 90-ئايەتتىكى ئىزاھاتتا مەلۇمات بېرىلدى دەپتۇ. 175-ئىزاھاتقا شۇ قاراپ ئوقۇساڭلار بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنى ئوقۇپ ئۆتتۇك. ئۇنىڭدىن كېيىن ئۈچىنچى ئايەتتىكى رەببىڭلاردىن سىلەرگە نازىل قىلغان كىتابقا ئەگىشىڭلار، ئاللاھنى قويۇپ ئەۋلىيالارغا ئەگەشمەڭلار، بەك ئاز چۈشىنىسىلەر. نېمە دەپتۇ؟ 176-ئىزاھاتتا بىر قارايلى. ئەۋلىيا، ياردەمچى، ھىمايىچى، قوغدىغۇچى، دوست ۋە ئىگىدارچىلىق قىلغۇچى دېگەن مەنىلەردە كېلىدىغان ۋەلى كەلىمىسىنىڭ كۆپلۈك شەكلىدۇر. بۇ كەلىمە قۇرئانى كەرىمدە ھەقىقىي مەنىسى نەزەردە تۇتۇلغاندا پەقەت ئاللاھقىلا ئىشلىتىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىر قانچە ئايەتتە پەقەت ئاللاھنىڭلا ۋەلى ئىكەنلىكى بىلدۈرۈلىدۇ. بەقەرە 107، تەۋبە 116، كەھف 26، ئەنكەبۇت 22، سەجدە 4، شۇرا 31، 44. ئاللاھتىن باشقىسىنى ۋەلى دەپ ئېتىقاد قىلىشنىڭ شىرك ۋە كۈفرى بولىدىغانلىقى، شۇنداقلا بۇنىڭ مەنئى قىلىنغانلىقى ئېلان ئېلان قىلىنىدۇ. يەنى ئەراف 3، ھۇد، بۇلارنى مەن ئوقۇماي. شۇنىڭدەك، قۇرئان كەرىمدە بىر يەردە ئۇ كەلىمىنىڭ كۆپلۈك شەكلى بولغان ئەۋلىيا، دوستلار دېگەن مەنىدە لەۋزى جالال، ئاللاھ بىلەن بىر يەردە، لەۋزى جالال، ئاللاھ بىلەن ئىزافەتلىك بىرىكمە بولۇپ كېلىدۇ. ئۇ ئايەتنىڭ مەنىسى مۇنداق: بىلىڭلاركى، ئاللاھنىڭ ئەۋلىيالىرىغا ھېچقانداق قورقۇنچ يوقتۇر ۋە ئۇلار ئەسلا غەمكىن بولمايدۇ. يۇنۇس 62-ئايەت. دېمەككى، ئىنسانلارنىڭ ئارىسىدا ئەۋلىيالار دەپ ئاتىلىدىغان كىشىلەر بار. ئۇنداقتا ئۇلار كىملەردۇر؟ ئاللاھ تائالا داۋامىدىكى ئايەتتە ئۇلار ئىمان ئېيتقان ۋە تەقۋادار بولغان كىشىلەردۇر. يۇنۇس 62، 63-ئايەت. دەپ ئۇلارنى قىسقىلا تونۇشتۇرىدۇ. ئاندىن بەقەرە سۈرىسىنىڭ ئۈچىنچى ۋە تۆتىنچى ۋە 177-ئايەتلىرىدە ئىمان ئېيتىشنىڭ ۋە تەقۋادار بولۇشنىڭ قانداق بولىدىغانلىقىنى تەپسىلىي بايان قىلىدۇ. بۇ ئايەتلەرنىڭ مەزمۇنىغا ئاساسەن، ئىمان ئېيتقان ۋە تەقۋادارلىق قىلغان ھەر كىشى ئاللاھنىڭ ئەۋلىيا بەندىسىدۇر. قۇرئان كەرىمدە ھەقىقەت ئەنە شۇنداق ئاشكارا تۇرۇقلۇق، قۇرئاندىن يىراقلاشقان مۇسۇلمانلارنىڭ ئارىسىدا ئەۋلىيا، كەلگۈسىدە يۈز بېرىدىغان ۋەقە-ھادىسىلەرنى ئالدىن ئېيتىپ بەرگۈچى، كىشىلەرنىڭ مۈشكۈلاتلىرىنى ئاسانلاشتۇرۇپ بەرگۈچى، ئاللاھ بىلەن ئىنسانلار ئارىسىدا ۋاسىتە بولالايدىغان، ئۇچالايدىغان، ئىسمىنى تىلغا ئالغان ھامان ھازىر بولالايدىغان، كىشىلەرنىڭ ھاياتىغا ۋە تۇرمۇشىغا تەسىر كۆرسىتەلەيدىغان كىشى دەپ تەسەۋۋۇر قىلىنماقتا. ھەتتا ئېتىقاد قىلىنماقتا. بۇ ئېتىقادنىڭ قۇرئاندىكى ئىسلام بىلەن يىراقتىن، يېقىندىن ھېچقانداق مۇناسىۋىتى يوقتۇر. ئاللاھ تائالا قۇرئان كەرىمدە بىر قانچە ئايەتتە غەيىبنى ئۆزىنىڭ پەيغەمبىرى مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭمۇ بىلمەيدىغانلىقىنى، ئۇنىڭ ئۆزىگىمۇ پايدا-زىيان يەتكۈزەلمەيدىغانلىقىنى، ئۆزىگە ۋە ئىنسانلارغا ئاللاھ تەرىپىدىن نېمە قىلىنىدىغانلىقىنى بىلمەيدىغانلىقىنى ئوچۇق-ئاشكارا ئوتتۇرىغا قويماقتا. خالىسىڭىز، ئەنئام 50، ئەراف 188، ھۇد 31، ئەنبىيا 109، ئەھقاف 9- ئايەتلەرنى ئېچىپ قارىسىڭىز بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. مانا ئەۋلىيالار بىلەن، بۇ پىرلەر بىلەن بىزنىڭ خەلقىمىزنى قانداق مەھكۇملارغا مەھكۇم قىلغانلىقى ھەممىمىزگە ئايان، قەدىرلىك قېرىنداشلار. 177-ئىزاھات نېمىكەن؟ بىز ئەلچى ئەۋەتىلگەن كىشىلەرنى سوراققا تارتىمىز. بۇنىڭكى ئىزاھاتى، ئۇ كۈنى ئاللا ئۇلارغا نىدا قىلىپ، سىلەرگە ئەۋەتىلگەن ئەلچىلەرگە نېمە دەپ جاۋاب بەردىڭلار دەيدۇ. قەسەس، 65-ئايەت. ئۇنىڭدىن كېيىن، ھەمدە ئەۋەتىلگەن ئەلچىلەرنى سوراققا تارتىمىز. 178-ئايەت. بىر كۈنى ئاللا ئۆزىنىڭ ئەلچىلىرىنى يىغىدۇ ۋە سىلەرگە قانداق جاۋاب بېرىلدى دەيدۇ. ئۇلار، بىزنىڭ ھېچ بىلىمىمىز يوق، شۈبھىسىزكى سەن غەيىبلەرنى ئوبدان بىلگۈچىدۇرسەن دەيدۇ. مائىدە، 109-ئايەت. 151-بەتكە ئۆتەيلى، قەدىرلىك قېرىنداشلار. بۇنىڭدا 12-ئايەتتىن ئەراف سۈرىسىنىڭ 22-ئايىتىگىچە بولغان مەزمۇن باركەن. ئاللا ساڭا نېمە توسالغۇ بولدى؟ ساڭا ئەمر قىلغان چېغىمدا نېمىشقا سەجدە قىلمايسەن؟ دېدى. ئىبلىس، مەن ئۇنىڭدىن ياخشى. مېنى ئوتتىن ياراتتىڭ، ئۇنى لايدىن ياراتتىڭ، دېدى. ئاللا، ئۇ يەردىن چۈشۈپ كەت، سېنىڭ ئۇ يەردە چوڭچىلىق قىلىدىغان ھەققىڭ يوق. چىق، سەن چوقۇم خار بولغۇچىلاردىنسەن، دېدى. ئىبلىس، ماڭا ئۇلار قايتا تىرىلدۈرۈلىدىغان كۈنگە قەدەر مۆھلەت بەرگىن، دېدى. ئاللا، سەن مۆھلەت بېرىلگەنلەردىنسەن، دېدى. ئىبلىس ئېيتتى، قەسەم قىلىپ ئېيتىمەنكى، سەن مېنى ئازدۇرغان سەۋەبتىن مەن ئۇلار ئۈچۈن سېنىڭ توغرا يولۇڭدا ئولتۇرىمەن. ئاندىن كېيىن چوقۇم ئۇلارغا ئالدىلىرىدىن، ئارقىلىرىدىن، ئوڭلىرىدىن ۋە سوللىرىدىن كېلىمەن. كۆرىسەن، ئۇلارنىڭ كۆپچىلىكى ساڭا شۈكرى قىلمايدۇ. ئاللا مۇنداق دېدى: چىق ئۇ يەردىن، خارلاندىڭ ۋە قوغلاندىڭ. قەسەم قىلىپ ئېيتىمەنكى، ئۇلاردىن كىم ساڭا ئەگەشسە، جەھەننەمنى ھەممىڭلار بىلەن تولدۇرىمەن. ئى ئادەم، سەن ئايالىڭ بىلەن بىللە جەننەتكە يەرلەشكىن. ئىككىڭلار ئۇنىڭ نېمەتلىرىدىن خالىغىنىڭلارچە يەڭلار. لېكىن شۇ دەرەخكە يېقىنلاشماڭلار، بولمىسا زالىملاردىن بولۇپ قالىسىلەر. ئاندىن ئىبلىس ئۇ ئىككىسىگە ۋەسۋەسە قىلدى. مەقسىتى ئۇلارنىڭ ئۇياتلىق يەرلىرىنى ئۇلارغا ئاشكارىلاش ئىدى. ئۇ مۇنداق دېدى: رەببىڭلار ئىككىڭلارغا بۇ دەرەخنى پەقەت ئىككى پەرىشتە بولۇپ كەتمەسلىكىڭلار ياكى مەڭگۈ ياشىغۇچىلاردىن بولۇپ قالماسلىقىڭلار ئۈچۈنلا چەكلىدى. ھەمدە ئۇلارغا، مەن ئىككىڭلارغا ھەقىقەتەن كۆيۈنگۈچىلەردىنمەن، دەپ قەسەم ئىچىپ بەردى. ئىبلىس شۇنداق قىلىپ ئۇلارنى ئالداپ تۆۋەنگە چۈشۈردى. ئىككىسى ئۇ دەرەخنىڭ مېۋىسىنى تېتىغان ھامان ئۇياتلىق يەرلىرى ئۆزلىرىگە ئاشكارا بولدى. ئىككىسى ئۈستىلىرىگە جەننەتنىڭ ياپراقلىرىدىن قاتمۇقات چاپلاشقا باشلىدى. رەببى ئۇلارغا، مەن ئىككىڭلارغا بۇ دەرەخنى چەكلىمىگەنمۇ؟ ۋە ئىككىڭلارغا، شەيتان سىلەرگە چوقۇم ئاشكارا دۈشمەندۇر دېمىگەنمۇ؟ دەپ نىدا قىلدى. بۇ يەردە، قەدىرلىك قېرىنداشلار، 151-بەتتە نەچچە دانە ئىزاھات باركەن دېسەك، بىرلا ئىزاھات باركەن. يەنى، ئاندىن كېيىن چوقۇم ئۇلارغا ئالدىلىرىدىن، ئارقىلىرىدىن، ئوڭلىرىدىن ۋە سوللىرىدىن كېلىمەن، كۆرىسەن. دېگەندىكى 179-ئىزاھاتتا دۇنيالىق، ئاخىرەتلىك، ياخشىلىق ۋە يامانلىق قاتارلىقلار ھەققىدە ۋەسۋەسە قىلىپ، يولدىن چىقىرىشقا تىرىشىمەن دېمەكتۇر، دەپتۇ ئۇستاز. 152-بەتتە، سۈرە ئەرافنىڭكى، مەككىدە نازىل بولغان سۈرە بۇ. 23-ئايىتىدىن 30-ئايىتىگىچە بولغان مەزمۇن باركەن. ئۇ ئىككىسى، رەببىمىز، بىز ئۆزىمىزگە ئۆزىمىز زۇلۇم قىلدۇق. ئەگەر بىزگە مەغپىرەت قىلمىساڭ ۋە بىزگە مەرھەمەت قىلمىساڭ، بىز ھەقىقەتەن زىيان تارتقۇچىلاردىن بولۇپ كېتىمىز، دېدى. ئاللا، بىر-بىرىڭلارغا دۈشمەن بولغان ھالدا چۈشۈڭلار. ئەجىلىڭلار توشقىچە زېمىندا تۇرىسىلەر ۋە بەھرىمەن بولىسىلەر، دېدى. ئاللا، ئۇ يەردە ياشايسىلەر، ئۇ يەردە ئۆلىسىلەر ۋە ئۇ يەردىن چىقىرىلىسىلەر، دەپ سۆزىنى داۋاملاشتۇردى. ئى ئادەم بالىلىرى، بىز سىلەرگە ئەۋرىتىڭلارنى ياپىدىغان كىيىم ۋە سىلەر زىننەتلىنىدىغان كىيىم چۈشۈرۈپ بەردۇق. تەقۋادارلىق كىيىمى ئەڭ ياخشىدۇر. ئەنە شۇ ئاللاھنىڭ ئايەتلىرىدىندۇر. ئۇلار چۈشىنىپ ئىبرەت ئالغاي. ئى ئادەمنىڭ بالىلىرى! شەيتان ئاتا-ئاناڭلارنىڭ ئۇياتلىق يەرلىرىنى ئۆزلىرىگە كۆرسىتىش ئۈچۈن ئۇلارنى كىيىملىرىنى سالدۇرۇپ، جەننەتتىن چىقىرىۋەتكەندەك، سىلەرنىمۇ ئالدىمىسۇن. چۈنكى شەيتان ۋە ئۇنىڭ قەبىلىسى سىلەر ئۇلارنى كۆرمەيدىغان يەردىن سىلەرنى كۆرىدۇ. شۈبھىسىزكى، بىز شەيتانلارنى ئىشەنمەيدىغانلارنىڭ دوستلىرى قىلدۇق. ئۇلار بىر قەبىھ ئىش قىلسا، ئاتا-بوۋىلىرىمىز مۇشۇنداق قىلغان ئىكەن، ئاللاھ بىزنىمۇ شۇنداق قىلىشقا بۇيرۇغان، دەيدۇ. ئېيتقىنكى، ئاللاھ ھەرگىزمۇ قەبىھ ئىشقا بۇيرۇمايدۇ. سىلەر ئۆزۈڭلار بىلمەيدىغان نەرسىنى ئاللاھقا چاپلامسىلەر؟ ئى مۇھەممەد، ئېيتقىنكى، رەببىم ئادىل بولۇشقا بۇيرۇدى. ئى مۆمىنلار، ھەر سەجدە قىلغان چېغىڭلاردا پۈتۈنلەي ئاللاھقا يۈزلىنىڭلار. دىننى ئاللاھقا خالىس قىلغان ھالدا ئاللاھقا دۇئا قىلىڭلار. سىلەر ئاللاھ سىلەرنى دەسلەپتە ياراتقاندەك قايتا تىرىلىسىلەر. ئاللاھ ئىنسانلارنىڭ بىر قىسمىنى ھىدايەت قىلدى. ئىنسانلارنىڭ بىر قىسمى ئېزىپ كېتىشكە تېگىشلىك بولدى. چۈنكى بۇلار ئاللاھنى قويۇپ، شەيتانلارنى دوست تۇتتى. شۇنداقتىمۇ ئۇلار يەنىلا ئۆزلىرىنى توغرا يولدا دەپ ھېسابلىدى. بۇ يەردە ئۇستاز ئىككى دانە ئىزاھات بېرىپتۇ. يەنى تەقۋادارلىق كىيىمى ئەڭ ياخشىدۇر دېگەنگە 180-ئىزاھاتنى بېرىپتۇ. بەدەننى باشتىكى ئىككى كىيىمنى كىيىش بىلەن يۆگىگەندەك، ئۇنى سوغۇقتىن، ئىسسىقتىن ۋە يالىڭاچ قېلىشتىن ساقلىغاندەك، ئۇنى زىننەتلىگەندەك، تەقۋادارلىقتىن ئىبارەت كىيىمىنى كىيىش ئارقىلىق روھنىڭ گۇناھقا بولغان ئىنتىلىشلىرىنى يۆگەش، تىزگىنلەش، شېرىك، يامان خۇي ۋە ناچار ئەخلاقلاردىن ساقلاش، شۇنداقلا ئۇنى تەۋھىد، ياخشى خۇي ۋە گۈزەل ئەخلاقلار بىلەن زىننەتلەش ئەڭ ياخشىدۇر. ئۇندىن كېيىن، ئى ئادەمنىڭ بالىلىرى، شەيتان ئاتا-ئاناڭلارنىڭ ئۇياتلىق يەرلىرىنى ئۆزىگە كۆرسىتىش ئۈچۈن دېگەندىكى، ئاتا-ئاناڭلارنىڭ دېگەنگە ئادەم بىلەن ھاۋۋانىڭ دەپ ئىزاھات بېرىپتۇ ئۇستاز. ئەمدى ئەراف سۈرىسى، مەككىدە نازىل بولغان سۈرە، 153-بەتتە 31-ئايەتتىن 37-ئايەتكىچە بولغان مەزمۇن باركەن، بۇنى بىر ئوقۇپ ئۆتەيلى، قەدىرلىك قېرىنداشلار. ئەدنان، ئى ئادەم بالىلىرى، ھەر ناماز ئۆتەيدىغان چېغىڭلاردا زىننەتلىنىدىغان كىيىمىڭلارنى كىيىڭلار. يەڭلار، ئىچىڭلار ۋە ئىسراپ قىلماڭلار. شۈبھىسىزكى، ئاللا ئىسراپ قىلغۇچىلارنى ياخشى كۆرمەيدۇ. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، ئاللاھنىڭ ئۆز بەندىلىرى ئۈچۈن چىقارغان زىننىتىنى ۋە پاك رىزىقلارنى كىم ھارام قىلدى؟ ئېيتقىنكى، ئۇلار دۇنيا ھاياتىدا مۆمىنلەر ئۈچۈندۇر. قىيامەت كۈنى بولسا پەقەت مۆمىنلەرگىلا خاستۇر. بىز بىلىدىغان قەۋم ئۈچۈن ئايەتلەرنى مانا مۇشۇنداق تەپسىلىي بايان قىلىمىز. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، رەببىم ئاشكارا بولسۇن، مەخپىي بولسۇن، پۈتۈن پاھىشىلەرنى، گۇناھلارنى، ناھەق تاجاۋۇز قىلىشنى، ئاللاھ ئۆزىنىڭ شېرىك ئىكەنلىكى توغرىسىدا ھېچبىر دەلىل چۈشۈرمىگەن نەرسىنى ئاللاھقا شېرىك قىلىشىڭلارنى ۋە ئاللاھ ھەققىدە ئۆزۈڭلار بىلمەيدىغان نەرسىنى سۆزلىشىڭلارنى ھارام قىلدى. قەدىرلىك قېرىنداشلار، ھەر ئۈممەتنىڭ بىر ئەجىلى بار. ئەجىلى كەلگەن ئۈممەت ئۇنى قىلچە ئىلگىرى-كېيىن قىلالمايدۇ. ئى ئادەم بالىلىرى، ئەگەر سىلەرگە ئۆز ئىچىڭلاردىن ئەلچىلەر كېلىپ، سىلەرگە مېنىڭ ئايەتلىرىمنى ئەينەن بايان قىلسا، شۇ چاغدا كىم يامانلىقلاردىن ساقلىنىپ ئۆزىنى تۈزەتسە، ئۇلارغا ھېچ قورقۇنچ يوقتۇر ۋە ئۇلار ھەرگىزمۇ غەمكىن بولمايدۇ. ئاللانىڭ چاقىرىقى. مېنىڭكى ئەلچىلىرىم كېلىپ، سىلەرگە ئايەتلىرىمنى بايان قىلسا، شۇنىڭغا ئاساسەن ئۆزىنى تۈزەتسە، ئۇلاردا ھېچقانداق غەمكىنلىك بولمايدۇ، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئايەتلىرىمىزنى يالغان دېگەن ۋە تەكەببۇرلۇق قىلىپ، ئۇلاردىن باش تارتقان كىشىلەر دوزاخ ئەھلىدۇر. ئۇلار دوزاخنىڭ ئىچىدە مەڭگۈ قالغۇچىلاردۇر. ئاللاھقا يالغان چاپلىغان ياكى ئاللانىڭ ئايەتلىرىنى يالغان دېگەن ئادەمدىنمۇ زالىم ئادەم بارمۇ؟ ئۇلارغا ئۆزلىرىنىڭ كىتابتىكى نېسىۋىسى يېتىدۇ. ئاخىرى ئەلچىلىرىمىز ئۇلارنى ۋاپات قىلدۇرغىلى كەلگەندە، سىلەرنىڭ ئاللاھنى قويۇپ دۇئا قىلغان نەرسىلىرىڭلار قەيەردە؟ دەيدۇ. ئۇلار بىزنى تاشلىۋەتتى دەيدۇ. ئۇلار كاپىر بولغانلىقلىرىغا ئۆزلىرىنىڭ زىيىنىغا گۇۋاھلىق بېرىدۇ. ئاللا رازى بولسۇن. بۇ يەردە ئەمدى 182-ئىزاھات بېرىلىپتۇ، 183. يەنى، ئى مۇھەممەد، ئېيتقىنكى، رەببىم ئاشكارا بولسۇن، مەخپىي بولسۇن، پۈتۈن پاھىشىلەرنى، دەپتۇ. بۇ يەردىكى ئۇ گۇناھلارنى دېگەندىكى، پاھىشىلەرنى دېگەندىكى ئىزاھاتنى كۆرىلى. 182-ئىزاھات، قەدىرلىك قېرىنداشلار. پاھىشە دېگەن سۆز قۇرئاندا ھەم زىنا، ئىسرا 32-ئايەت، ھەم بەچچىۋازلىق، نەمل 54تىن 58-ئايەت دېگەن مەنىلەردە ئىشلىتىلگەن دەپتۇ. ئاللا ئىگەم ۋاقتىڭىزغا، زېھنىڭىزگە بەرىكەت ئاتا قىلسۇن. ئامىن. ئانامنىڭكى سالامى باركەن، ئاللا رازى بولسۇن، جېنىم ئانا. سىزنىڭمۇ ھەم ۋاقتىڭىزغا، زېھنىڭىزگە بەرىكەت بەرسۇن. سالامەت قىلسۇن. ئاللاھقا يالغان چاپلىغان ياكى ئاللاھنىڭ ئايەتلىرىنى يالغان دېگەن ئادەمدىنمۇ زالىم ئادەم بارمۇ؟ ئۇلارغا ئۆزلىرىنىڭ كىتابتىكى نېسىۋىسى يېتىدۇ دېگەنگە 183-ئىزاھاتنى بېرىپتۇ. يەنى ئۇلار ئۈچۈن ئاللاھ يازغان ئەجەل، رىزىق دېگەندەك ئىشلار، دەپتۇ ئۇستاز. 154-بەتتە ئاللاھ ئۇلارغا مۇنداق دەيدۇ. يەنى 38-ئايەتتىن سۈرە ئەرافنىڭ 43-ئايىتىگىچە بولغان مەزمۇنلار. ئاللاھ ئۇلارغا مۇنداق دەيدۇ: سىلەر جىن ۋە ئىنسانلاردىن بولغان بولۇپ، سىلەردىن ئىلگىرى ئۆتكەن ئۈممەتلەرنىڭ قاتارىدا دوزاخقا كىرىڭلار دەيدۇ. ھەر قاچان بىر ئۈممەت كىرسە، قېرىندىشىغا لەنەت ئوقۇيدۇ. ئاخىر ئۇلار ئارقا-ئارقىدىن كىرىپ، ھەممىسى دوزاخنىڭ ئىچىدە جەملەشكەن چاغدا، كېيىن كىرگەنلەر ئىلگىرى كىرگەنلەر ھەققىدە، رەببىمىز، مانا بۇلار بىزنى ئازدۇرغان. شۇنىڭ ئۈچۈن ئۇلارغا دوزاخ ئوتىدىن ئىككى ھەسسە ئازاب بەرگىن، دەيدۇ. ئاللا، ھەر كىشىنىڭ ئازابى ئىككى ھەسسىدۇر، لېكىن سىلەر بىلمەيسىلەر، دەيدۇ. ئۇلارنىڭ ئىلگىرى كىرگەنلىرى كېيىن كىرگەنلىرىگە، سىلەرنىڭ بىزدىن ھېچقانداق ئارتۇقچىلىقىڭلار يوق. ئۇنداقتا سىلەرمۇ قىلمىشىڭلار تۈپەيلىدىن ئازابنى تېتىڭلار دەيدۇ. ئايەتلىرىمىزنى يالغان دېگەن ۋە تەكەببۇرلۇق قىلىپ، ئۇلاردىن باش تارتقان كىشىلەرگە ئاسماننىڭ ئىشىكلىرى ھەرگىز ئېچىلمايدۇ. ئۇلار تۆگە يىڭنىنىڭ تۆشۈكىدىن ئۆتمىگۈچە جەننەتكە كىرەلمەيدۇ. بىز گۇناھكارلارنى مۇشۇنداق جازالايمىز. ئۇلار ئۈچۈن جەھەننەمدىن تۆشەك ۋە ئۈستىلىرىگە يوتقانلار بار. بىز زالىملارنى مۇشۇنداق جازالايمىز. ئىمان ئېيتقان ۋە ياخشى ئەمەللەرنى قىلغان كىشىلەر، بىز ھېچكىمنى كۈچى يەتمەيدىغان ئىشقا تەكلىپ قىلمايمىز، جەننەتنىڭ ئەھلىدۇر. ئۇلار جەننەتنىڭ ئىچىدە مەڭگۈ قالغۇچىلاردۇر. بىز ئۇلارنىڭ كۆڭۈللىرىدىكى ئاداۋەتنى چىقىرىۋېتىمىز. ئۇلارنىڭ ئاستىدىن ئۆستەڭلار ئېقىپ تۇرىدۇ. ئۇلار، بىزنى بۇنىڭغا ھىدايەت قىلغان ئاللاھقا ھەمدۇ سانالار بولسۇن. ئەگەر ئاللاھ بىزنى ھىدايەت قىلمىغان بولسا، بىز ھەرگىزمۇ ھىدايەت تاپالمايتتۇق. شۈبھىسىزكى، رەببىمىزنىڭ ئەلچىلىرى ھەقنى ئېلىپ كەلگەن دەيدۇ. ئۇلارغا، مانا بۇ سىلەرگە ئەمىلىڭلار ئۈچۈن بېرىلگەن جەننەتتۇر دەپ نىدا قىلىنىدۇ. ئەمىلىڭلار ئۈچۈن بېرىلگەن جەننەتتۇر دەپ نىدا قىلىنىدۇ دېدى. يەنى ئىمان ئېيتىپ قويۇشلار بىلەن ئىش تۈگىمەيدىكەن، قەدىرلىك قېرىنداشلار. ئەمەلنى قىلىدىكەنمىز، ئۇنىڭ مىننىتىنى قىلماي ئاللاھنىڭ ئالدىغا ئاپىرالىساق، تۈنۈگۈن ئوقۇغان ئايەتتە 1گە 10 مۇكاپات بېرىدۇ. ئەگەر ناچار ئىش قىلغان بولساڭ، 1گە 1 جازا ئالىسەن دەپتۇ. بۇ بەتتە بىر ئىزاھات يوقكەن، يەنى روشەن مەنالار. 155-بەت، بۇنىڭدا ئەراف سۈرىسى مەككىدە نازىل بولغان، 44-ئايەتتىن 51-ئايەتكىچە بولغان مەزمۇن مۇنداق ئىكەن. جەننەت ئەھلى دوزاخ ئەھلىگە، بىز رەببىمىزنىڭ بىزگە ۋەدە قىلغان نەرسىسىنىڭ ھەق ئىكەنلىكىنى كۆردۇق. سىلەرمۇ رەببىڭلارنىڭ ھەق ئىكەنلىكىنى، سىلەرمۇ رەببىڭلارنىڭ ۋەدە قىلغان نەرسىسىنىڭ ھەق ئىكەنلىكىنى كۆردۈڭلارمۇ؟ دەپ نىدا قىلىدۇ. ئۇلار ھەئە دەيدۇ. ئاندىن ئۇلارنىڭ ئارىسىدا بىر جاكارچى، ئاللاھنىڭ لەنىتى زالىملارغا بولسۇن، دەپ جاكارلايدۇ. ئۇلار شۇنداق كىشىلەركى، ئاللاھنىڭ يولىدىن توسىدۇ، ئۇ يولنى ئەگرى كۆرسىتىشكە تىرىشىدۇ ۋە ئاخىرەتنى ئىنكار قىلىدۇ. ئىككى تەرەپنىڭ ئارىسىدا بىر توسۇق، توسۇقنىڭ ئېگىز جايلىرىدا بىر قىسىم كىشىلەر بولىدۇ. ئۇلار ھەر تەرەپنى ئالامىتىدىن تونۇيدۇ. ئۇلار جەننەت ئەھلىگە سالامۇ ئەلەيكۇم دەپ نىدا قىلىدۇ. ئۇلار جەننەتكە كىرمىگەن، لېكىن تەمە قىلماقتىدۇر. ئۇلارنىڭ كۆزلىرى دوزاخ ئەھلى تەرەپكە بۇرالغاندا، رەببىمىز بىزنى زالىم قەۋم بىلەن بىللە قىلما دەيدۇ. ئېگىز جايلاردىكى كىشىلەر ئۆزلىرى ئالامەتلىرىدىن تونۇيدىغان بىر قىسىم ئادەملەرگە مۇنداق دەپ توۋلايدۇ: توپلىغىنىڭلار ۋە كىبىر قىلغىنىڭلار نېمىگە ئەسقاتتى؟ ئاۋۇلار سىلەر، ئاللاھ ئۇلارنى ھېچقانداق رەھمەتكە ئېرىشتۈرمەيدۇ، دەپ قەسەم قىلغان كىشىلەر شۇلارمۇ؟ كىرىڭلار جەننەتكە، سىلەرگە ھېچقانداق قورقۇنچ يوق ۋە ئەسلا غەمكىن بولمايسىلەر. جەھەننەم ئەھلى جەننەت ئەھلىگە سۈيۈڭلاردىن ياكى ئاللاھ سىلەرگە بەرگەن رىزىقتىن بىر ئاز بىزنىڭ ئۈستىمىزگە ئېقىتىڭلار دەپ توۋلايدۇ. ئۇلار شۈبھىسىزكى، ئاللاھ بۇ ئىككىسىنى كاپىرلارغا ھارام قىلدى دەيدۇ. ئۇلار شۇنداق كىشىلەركى، دىنىنى ئويۇنچۇق ۋە كۆڭۈل ئاچىدىغان نەرسە قىلىۋالدى. ئۇلارنى دۇنيا ھاياتى ئالداپ كەتتى. شۇنىڭ ئۈچۈن بۈگۈن بىز ئۇلارنى ئۇنتۇيمىز. چۈنكى ئۇلار ئۆزلىرىنىڭ مۇشۇ كۈنى بىلەن ئۇچرىشىشنى ئۇنتۇغان ۋە ئايەتلىرىمىزنى بىلىپ تۇرۇپ ئىنكار قىلغان. يەنى، قەدىرلىك قېرىنداشلار، بۇ يەردىكى 155-بەتتە 184-ئىزاھات باركەن. يەنى ئېگىز جايلاردىكى كىشىلەر ئۆزلىرى ئالامەتلىرىدىن تونۇيدىغان بىر قىسىم ئادەملەرگە مۇنداق دەپ توۋلايدۇ: توپلىغىنىڭلار ۋە كىبىر قىلغىنىڭلار نېمىگە ئەسقاتتى؟ بۇ يەرگە توپلىغىنىڭلار دېگەنگە بولغان ئىزاھات، 184-ئىزاھاتنى كۆرۈپ ئۆتەيلى، قەدىرلىك قېرىنداشلار. يەنى بۇ قۇرئاننىڭكى تەرجىمىسىنىڭ ئالاھىدىلىكى شۇ، ئىزاھلىق تەرجىمە. تەرجىمىلەردە تىرناق يوق، ئەمما ئىزاھاتنى كېيىنكى بەتلەرگە قويغان، شۇ نومۇر بويىچە ئىزاھاتىنى ئوقۇيمىز، قەدىرلىك قېرىنداشلار. 184، يەنى مال-مۈلۈك توپلاپ باي بولۇشۇڭلار ۋە تەرەپدار توپلاپ كۈچلۈك بولۇشۇڭلار نېمىگە ئەسقاتتى؟ يىغقان مال، توپلىغان مۈلۈك، تاپقان پۇل، ئاتقان پولا نەدە قالدى؟ دەپ سورايدىكەن، قەدىرلىك قېرىنداشلار. 156-بەتكە كەلدۇق. يەنى مەككىدە نازىل بولغان ئەراف سۈرىسى. بۇنىڭكى 52-ئايىتىدىن 57-ئايەتكىچە بولغان مەزمۇن. بىز ئۇلارغا بىر كىتاب كەلتۈردۇق. ئۇنى بىر ئىلىم بىلەن بايان قىلدۇق. ئۇنى ئىشىنىدىغان قەۋمگە ھىدايەت ۋە رەھمەت قىلدۇق. ئۇلار ئۇ كىتابنىڭ تەئۋىلىگىلا ساقلاۋاتىدۇ. ئۇنىڭ تەئۋىلى كەلگەن كۈنى بۇرۇن ئۇنى ئۇنتۇغانلار مۇنداق دەيدۇ: شۈبھىسىزكى، رەببىمىزنىڭ ئەلچىلىرى بىزگە ھەقنى ئېلىپ كەلگەن ئىكەن، ئەمدى بىز ئۈچۈن شاپائەتچىلەر بارمىدۇ؟ بولسا بىزگە شاپائەت قىلغان بولسىچۇ؟ ياكى دۇنياغا قايتۇرۇلۇشىمىزغا بولامدىغاندۇ؟ بولسا قىلغىنىمىزدىن باشقا ئەمەل قىلار ئىدۇق. ئۇلار ھەقىقەتەن ئۆزلىرىگە زىيان سالدى ۋە ئويدۇرغان مەبۇدلىرى ئۇلارنى تاشلىۋەتتى. شۈبھىسىزكى، سىلەرنىڭ رەببىڭلار ئاللاھتۇر. ئاللاھ شۇنداق زاتكى، ئاسمانلارنى ۋە زېمىننى ئالتە كۈندە ياراتتى. ئاندىن ئەرش ئۈستىدە مۇستەۋى بولدى. ئۇ كېچىنى كۈندۈزنىڭ ئۈستىگە ياپىدۇ، كېچە كۈندۈزنى ئۈزلۈكسىز قوغلايدۇ. ئۇ كۈننى، ئاينى ۋە يۇلتۇزلارنى بۇيرۇقىغا بويسۇنىدىغان قىلىپ ياراتتى. ئاگاھ بولۇڭلاركى، يارىتىش ۋە ئەمر قىلىش پەقەت ئۇنىڭغىلا خاستۇر. ئالەملەرنىڭ رەببى ئاللاھ نېمە دېگەن ئۇلۇغ! رەببىڭلارغا يالۋۇرۇپ، يوشۇرۇنچە دۇئا قىلىڭلار. شۈبھىسىزكى، ئۇ ھەددىدىن ئاشقۇچىلارنى ياخشى كۆرمەيدۇ. ئاللاھ زېمىننى تۈزگەندىن كېيىن، سىلەر ئۇنىڭغا بۇزغۇنچىلىق قىلماڭلار. ئاللاھقا قورقۇپ ۋە تەما قىلىپ تۇرۇپ دۇئا قىلىڭلار. شۈبھىسىزكى، ئاللاھنىڭ رەھمىتى ياخشى ئىش قىلغۇچىلارغا يېقىندۇر. ئاللاھ شۇنداق زاتكى، شاماللارنى رەھمىتىنىڭ ئالدىدا خۇش خەۋەر قىلىپ ئەۋەتىدۇ. تاكى ئۇ شاماللار ئېغىر بۇلۇتلارنى كۆتۈرگەن چاغدا، بىز ئۇنى ئۆلۈك بىر يەرگە ھەيدەيمىز. ئاندىن ئۇ ئارقىلىق سۇنى چۈشۈرىمىز. ئاندىن ئۇ سۇ بىلەن بارلىق مېۋىلەرنى چىقىرىمىز. بىز ئۆلۈكلەرنى ئەنە شۇنداق چىقىرىمىز. تەپەككۇر قىلغايسىلەر. بۇ 156-بەتتىكى بۇ ئايەتلەردە بىر، ئىككى، ئۈچ، تۆت دانە ئىزاھات باركەن. ئۇلار ئۇ كىتابنىڭ تەئۋىلىگە ساقلاۋاتىدۇ دېگەن، تەئۋىلى دېگەنگە 185-ئىزاھاتنى بېرىپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. شەفەق ئەرگۈن خوجام، ئاللا رازى بولسۇن. مېكسىكو سىتىدىن سالاملار. تامام خوجام. مېكسىكىلىق ئاركاداشلارا سالام سۆيلەيىن بىزدىن. ئونلارا دا بىركاچ تانە ئايەت ئوقۇيۇن خوجام. 184، يەنى مال-مۈلۈك توپلاپ باي بولۇشۇڭلار. ياق. يەنى تەئۋىل 185-ئىزاھات. تەئۋىل بىر نەرسىنى بارىدىغان يېرىگە ئاپىرىش دېگەن بولىدۇ. بۇ ئايەتنىڭ ئىپادىسىگە ئاساسەن، دۇنيا ھاياتىغا ئالدانغان ئۇ كاپىرلار بۇ كىتابقا ئىمان ئېيتماي، توختايلى، ئاخىرى نەگە بارىدۇ دەپ ئاخىرىنى كۈتىدۇ. ئىشنى ئەتە-ئۆگۈنگە قويىدۇ. ئاخىرەتكە ئىشىنىش ئۈچۈن قىيامەتنىڭ قايىم بولۇشىنى، ئاخىرەت كۈنىنىڭ كېلىشىنى كۈتىدۇ. لېكىن ئۇ كۈن كەلگەندە ئۆزلىرىدىن ھېچبىر ئەمەلنىڭ قوبۇل قىلىنمايدىغانلىقىنى ئۇنتۇيدۇ، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى 186-ئىزاھات نەگە بېرىلىپتۇ دېسەك، ئۇنىڭ تەئۋىلى كەلگەن كۈنى دېگەنگە قارايلى، قەدىرلىك قېرىنداشلار. يەنى بەرگەن خەۋەرلىرى ئەمەلگە ئاشقان كۈنى دېگەن مەنىدە دەپتۇ ئۇستاز. ئۇندىن كېيىن 187. يەنى ئاسمانلارنى ۋە زېمىننى ئاللا ئالتە كۈندە ياراتتى، ئاندىن ئەرش ئۈستىدە مۇستەۋا بولدى دېگەندىكى، بۇ يەردىكى مۇستەۋا ئەرش ئۈستىگە ئۆزىگە لايىق رەۋىشتە ئورۇنلاشتى. يەنى ئاللاھنىڭ ئەرشى توغرۇلۇق تارتىشىپ، بىر قانچە نېمىگە بۆلۈنۈپ كەتكەن ئىشلار باركەن ئەقىدە جەھەتتىن، قەدىرلىك قېرىنداشلار. 188-ئىزاھات نەگە بېرىلىپتۇ دېسە، شۈبھىسىزكى ئاللانىڭ رەھمىتى ياخشى ئىش قىلغۇچىلارغا يېقىندۇر دەپتۇ. 188، يەنى ئاللاھ تائالا زېمىننى ۋە زېمىندىكى بارلىق مەخلۇقاتنى سىلەر ئۈچۈن ياراتتى. ئاندىن سىلەرنى ئۇنىڭغا يەرلەشتۈردى. مەلۇم بىر زامانغا قەدەر ئۇنى سىلەرگە قارارگاھ قىلدى. ئۇنىڭدا سىلەرگە تۇرمۇش لازىمەتلىرىنى بار قىلدى. بەختلىك ياشىشىڭلارنى ئۇنىڭ تۈزۈلۈشىگە، بەختسىز ياشىشىڭلارنى ئۇنىڭ بۇزۇلۇشىغا باغلىق قىلدى. نازىل قىلغان كىتابلىرى ۋە ئەۋەتكەن ئەلچىلىرى ئارقىلىق سىلەرگە ھەق بىلەن باتىلنىڭ، توغرا بىلەن خاتانىڭ ۋە ياخشى بىلەن ياماننىڭ يوللىرىنى كۆرسەتتى. ئاندىن سىلەرنى ئۇنىڭ تۈزۈك ھالىتىنى داۋاملاشتۇرۇشقا ۋە بۇزۇلغان يەرلىرىنى تۈزەشكە مەسئۇل، بۇزۇشتىن ۋە بۇزۇلۇشتىن جاۋابكار قىلدى. بۇزۇشتىن ۋە بۇزۇلۇشىدىن جاۋابكار قىلدى. شۇنىڭ ئۈچۈن سىلەر تىلەيدىغان نەرسەڭلارنى ئاللاھنىڭ بۇيرۇقى بويىچە ئاللاھتىنلا تىلەڭلار. ئەگەر ئاللاھتىن غەيرىدىن تىلىسەڭلار، ئاللاھ تۈزىگەن زېمىننىڭ ئۈستىدە بۇزغۇنچىلىق قىلغان بولىسىلەر. شۇنداقلا ئاللاھنىڭ رەھمىتىدىن مەھرۇم ھالدا ياشاشقا مەھكۇم قىلىنىسىلەر. يەنى 56-ئايەتنىڭكى ئىزاھاتى ئىكەن بۇ. ئاللا زېمىننى تۈزگەندىن كېيىن سىلەر ئۇنىڭدا بۇزغۇنچىلىق قىلماڭلار. ئاللاغا قورقۇپ ۋە تەمە قىلىپ تۇرۇپ دۇئا قىلىڭلار. شۈبھىسىزكى، ئاللانىڭ رەھمىتى ياخشى ئىش قىلغۇچىلارغا يېقىندۇر. بۇنى ئوقۇپ ئۆتتۇق، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى 157-بەت، سۈرە ئەئرافنىڭكى، مەككىدە نازىل بولغان سۈرىنىڭ 58-ئايىتىدىن 67-ئايىتىگىچە بولغان مەزمۇنكەن. قېنى، بۇنى بىر ئوقۇپ كۆرەيلى، قەدىرلىك قېرىنداشلار. ياخشى يەرنىڭ ئۆسۈملۈكى رەببىنىڭ رۇخسىتى بىلەن چىقىدۇ. ناچار يەرنىڭ، مەن بىر ئاغزىمنى نەمدىۋالاي. يەنى 58-ئايەت. ياخشى يەرنىڭ ئۆسۈملۈكى رەببىنىڭ رۇخسىتى بىلەن چىقىدۇ. ناچار يەرنىڭ ئۆسۈملۈكى بولسا بەك تەس چىقىدۇ. بىز شۈكۈر قىلىدىغان قەۋم ئۈچۈن ئايەتلىرىمىزنى ئەنە شۇنداق پەرقلىق ئۇسلۇبلاردا بايان قىلىمىز. شۈبھىسىزكى، بىز نۇھنى قەۋمىگە ئەلچى قىلىپ ئەۋەتتۇق. ئۇ مۇنداق دېدى: ئى قەۋمىم، ئاللاھقا ئىبادەت قىلىڭلار، چۈنكى سىلەرنىڭ ئۇنىڭدىن باشقا ھېچ ئىلاھىڭلار يوق. مەن سىلەرنىڭ ئۈستۈڭلارغا بۈيۈك بىر كۈننىڭ ئازابى چۈشۈشتىن قورقۇۋاتىمەن. ئۇنىڭ قەۋمىنىڭ چوڭلىرى، بىز سېنى ھەقىقەتەن ئوچۇق ئازغۇنلۇق ئىچىدە كۆرۈۋاتىمىز، دېدى. نۇھ ئېيتتى: ئى قەۋمىم، مەندە ھېچقانداق ئازغۇنلۇق يوق، لېكىن مەن ئالەملەرنىڭ رەببى تەرىپىدىن ئەۋەتىلگەن ئەلچىمەن. سىلەرگە رەببىمنىڭ ئەلچىلىكلىرىنى يەتكۈزۈۋاتىمەن. سىلەرگە كۆيۈنۈۋاتىمەن ۋە ئاللاھ تەرىپىدىن سىلەر بىلمەيدىغان نەرسىلەرنى بىلىمەن. سىلەر ئۆزۈڭلارنى ئاگاھلاندۇرۇش ئۈچۈن، يامانلىقتىن ساقلىنىشىڭلار ۋە رەھمەتكە ئېرىشىشىڭلار ئۈچۈن ئاراڭلاردىن بىر كىشى ئارقىلىق سىلەرگە رەببىڭلاردىن زىكىر كەلگەنلىكىدىن ئەجەبلىنەمسىلەر؟ ئۇلار نۇھنى يالغانچى دېدى. بىز ئۇنى ۋە كېمىدە ئۇنىڭ بىلەن بىللە بولغانلارنى قۇتقۇزدۇق. ئايەتلىرىمىزنى يالغان دېگەنلەرنى غەرق قىلدۇق. چۈنكى ئۇلار كور بىر قەۋم ئىدى. بىز ئاد قەۋمىگىمۇ ئۆزلىرىنىڭ قېرىندىشى ھۇدنى ئەلچى قىلىپ ئەۋەتتۇق. ئۇ: ئى قەۋمىم، ئاللاھقا ئىبادەت قىلىڭلار. چۈنكى سىلەرنىڭ ئۇنىڭدىن باشقا ھېچ ئىلاھىڭلار يوق. ئەھۋال شۇنداق تۇرۇقلۇق. يەنىلا ئۇنىڭغا مۇخالىپ كېلىشتىن ساقلانمامسىلەر؟ دېدى. ئۇنىڭ قەۋمىنىڭ كاپىر چوڭلىرى: بىز سېنى ھەقىقەتەن ئەخمەقلىق ئىچىدە كۆرۈۋاتىمىز ھەمدە سېنى يالغانچىلاردىن دەپ گۇمان قىلىۋاتىمىز، دېدى. ھۇد ئېيتتى: قەۋمىم، مەندە ھېچقانداق ئەخمەقلىق يوق، لېكىن مەن ئالەملەرنىڭ رەببى تەرىپىدىن ئەۋەتىلگەن ئەلچىمەن. بۇ يەردە 189-ئىزاھاتنى بېرىپ ئۆتەپتۇ ئۇستاز. نەگە بېرىپتۇ دېگەن چاغدا، ياخشى يەرنىڭ ئۆسۈملۈكى رەببىنىڭ رۇخسىتى بىلەن چىقىدۇ، ناچار يەرنىڭ ئۆسۈملۈكى بولسا بەك تەس چىقىدۇ. 189-ئىزاھات، بىر قاراپ چىقايلى. ئۇستاز نېمە دەپ ئىزاھات بېرىپتۇ؟ يەنى ياخشى يەرنىڭ ئۆسۈملۈك ئاسان ئۈنىدۇ، تېز ئۆسىدۇ، پايدىلىق ۋە بەرىكەتلىك بولىدۇ. ناچار يەرنىڭ ئۆسۈملۈكى بولسا تەس ئۈنىدۇ، ئاستا ئۆسىدۇ، پايدىسىز بولىدۇ. بۇ مۆمىن بىلەن كاپىرنىڭ مىسالىدۇر. ئۇنداق بولسا، 158-بەتكە ئۆتەيلى. بۇ مەككىدە نازىل بولغان ئەراف سۈرىسىنىڭ 68-ئايىتىدىن 73-ئايىتىگىچە بولغان مەزمۇن باركەن بۇ بەتتە. سىلەرگە رەببىمنىڭ ئەلچىلىكلىرىنى يەتكۈزىمەن. مەن سىلەرگە ئىشەنچلىك بىر نەسىھەتچىمەن. سىلەرنى ئاگاھلاندۇرۇش ئۈچۈن ئاراڭلاردىن بىر كىشى ئارقىلىق سىلەرگە رەببىڭلاردىن زىكىر كەلگەنلىكتىن ئەجەبلىنەمسىلەر؟ ياد ئېتىڭلاركى، ئۇ رەببىڭلار سىلەرنى ئۆز ۋاقتىدا نۇھنىڭ قەۋمىدىن كېيىن ئورۇنباسارلار قىلدى. سىلەرنى يارىتىلىشتا ئارتۇق بەستلىك قىلدى. ئاللاھنىڭ نېمەتلىرىنى ياد ئېتىڭلار، مۇرادىڭلارغا يېتىسىلەر. ئۇلار، سەن بىزگە يالغۇز بىر ئاللاھقا ئىبادەت قىلىشىمىز ۋە ئاتا-بوۋىلىرىمىز ئىبادەت قىلىپ كەلگەن مەبۇدلارنى تەرك قىلىشىمىز ئۈچۈن كەلدىڭمۇ؟ ئەگەر راست سۆزلىگۈچىلەردىن بولساڭ، سەن بېشىمىزغا كېلىدىغانلىقىنى ئېيتىۋاتقان ئازابنى ھازىرلا بېشىمىزغا كەلتۈرۈپ باق، دېدى. ھۇد، سىلەرگە چوقۇم رەببىڭلار تەرىپىدىن بىر پاسكىنىلىق ۋە بىر غەزەپ چۈشىدۇ. سىلەر ئۆزۈڭلار ۋە ئاتا-بوۋىلىرىڭلار ئاتىۋالغان ئىسىملار توغرىسىدا مەن بىلەن مۇنازىرىلىشەمسىلەر؟ ئاللا ئۇ ئىسىملارغا ئىبادەت قىلىنىش توغرىسىدا ھېچقانداق دەلىل چۈشۈرمىگەن. كۈتۈڭلار، مەنمۇ سىلەر بىلەن بىللە كۈتكۈچىلەردىنمەن، دېدى. شۇنىڭ بىلەن بىز ھۇدنى ۋە ئۇنىڭ بىلەن بىللە بولغۇچىلارنى رەھمىتىمىز بىلەن قۇتقۇزدۇق. ئايەتلىرىمىزنى يالغان دېگەن ۋە مۆمىن بولمىغان كىشىلەرنىڭ يىلتىزىنى قۇرۇتتۇق. بىز سەمۇد قەۋمىگىمۇ ئۆزلىرىنىڭ قېرىندىشى سالىھنى ئەلچى قىلىپ ئەۋەتتۇق. ئۇ مۇنداق دېدى: ئى قەۋمىم، ئاللاھقا ئىبادەت قىلىڭلار. سىلەرنىڭ ئۇنىڭدىن باشقا ھېچ ئىلاھىڭلار يوق. شۈبھىسىزكى، سىلەرگە رەببىڭلاردىن روشەن دەلىل كەلدى. ئۇنداق بولسا، ئاللاھنىڭ شۇ چىشى تۈگىسى سىلەرگە بىر مۆجىزە. ئۇنى قويۇۋېتىڭلار. ئاللاھنىڭ زېمىنىدا يېسۇن. ئۇنىڭغا ھېچ يامانلىق قىلماڭلار. بولمىسا، ئالەملىك ئازابقا دۇچار بولىسىلەر. بۇ 158-بەتتىكى بۇ ئايەتلەرگە قارىتا ئۇستاز بىر ئىزاھات بەرمەپتۇ. دېمەككى، ھەممىسى چۈشىنىشلىك بىر شەكىلدە. 159-بەتكە كەلدۇق، قەدىرلىك قېرىنداشلار. ئەراف سۈرىسى مەككىدە نازىل بولغان. بۇنىڭكى 74-ئايىتىدىن 81-ئايىتىگىچە ئوقۇيلى. ياد ئېتىڭلاركى، ئۆز ۋاقتىدا ئاللاھ سىلەرنى ئاد قەۋمىدىن كېيىن ئورۇنباسارلار قىلدى. سىلەرنى بۇ زېمىنغا يەرلەشتۈردى. سىلەر ئۇنىڭ تۈزلەڭلىكلىرىگە سارايلار سالىسىلەر، تاغلىرىنى يونۇپ ئۆيلەر ياسايسىلەر. ئاللاھنىڭ نېمەتلىرىنى ياد ئېتىڭلار ۋە بۇ زېمىندا بۇزغۇنچىلىق قىلىپ، قالايمىقانچىلىق چىقارماڭلار. ئۇنىڭ قەۋمىنىڭ ھاكاۋۇر چوڭلىرى بوزەك قىلىنغانلارغا، يەنى ئۆز ئىچىدىن ئىمان ئېيتقان كىشىلەرگە، سىلەر سالىھنىڭ راستتىنلا رەببى تەرىپىدىن ئەلچى قىلىپ ئەۋەتىلگەنلىكىنى بىلەمسىلەر؟ دېدى. ئۇلار، ئەلۋەتتە، بىز ئۇنىڭ ئەلچىلىكىگە ئىشەنگۈچى كىشىلەرمىز، دېدى. ئۇ ھاكاۋۇرلار، شۈبھىسىزكى، بىز سىلەر ئىشەنگەن نەرسىنى ئىنكار قىلغۇچى كىشىلەرمىز، دېدى. ئاندىن ئۇ چىشى تۈگىنى پاچاقلىرىنى كېسىپ ئۆلتۈردى. رەببىنىڭ بۇيرۇقىدىن باش تارتتى ۋە، ئى سالىھ، ئەگەر ئەلچى قىلىپ ئەۋەتىلگەنلەردىن بولساڭ، سەن بېشىمىزغا كېلىدىغانلىقىنى ئېيتىۋاتقان ئازابنى ھازىرلا بېشىمىزغا كەلتۈرۈپ باق، دېدى. شۇنىڭ بىلەن ئۇلارنى دەرھال ئۇ شىددەتلىك زىلزىلە ۋاسىتىدە تۇرغان يەرلىرىدە دۈم چۈشۈپ قېتىپ قالدى. سالىھ بولسا ئۇلاردىن يۈز ئۆرۈدى ۋە، ئى قەۋمىم، مەن سىلەرگە ھەقىقەتەن رەببىمنىڭ ئەلچىلىكىنى يەتكۈزدۈم ۋە سىلەرگە نەسىھەت قىلدىم، لېكىن سىلەر نەسىھەت قىلغۇچىلارنى ياخشى كۆرمەيسىلەر، دېدى. بىز لۇتنىمۇ ئەلچى قىلىپ ئەۋەتتۇق. ئۇ ئۆز ۋاقتىدا قەۋمىگە مۇنداق دېدى: سىلەر ھازىرغىچە ھېچكىم قىلمىغان قەبىھ ئىشنى قىلامسىلەر؟ سىلەر خوتۇنلىرىڭلارنى قويۇپ، شەھۋەت ئۈچۈن ئەرلەرگە كېلىۋاتىسىلەر. دېمەك، سىلەر ھەقىقەتەن ھەددىدىن ئاشقۇچى قەۋمسىلەر، دېدى. 159-بەتتە نەچچە ئىزاھات باركەن دېسەك، بۇ يەرگە بىر ئىزاھات بەرمەپتۇ ئۇستاز. 160-بەت، قەدىرلىك قېرىنداشلار. ئەراف سۈرىسى مەككىدە نازىل بولغان، 82-ئايەتتىن 87-ئايەتكىچە ئوقۇيمىز بۇ بەتتە. قەۋمىنىڭ لۇتقا بىردىنبىر جاۋابى شۇ بولدى: ئۇلارنى يۇرتۇڭلاردىن چىقىرىۋېتىڭلار، چۈنكى ئۇلار ئۆزىنى پاك تۇتۇشقا بەك ھېرىس ئىنسانلاردۇر. شۇنىڭ بىلەن بىز لۇتنى ۋە ئۇنىڭ ئەھلىنى قۇتقۇزدۇق. ئايالى بۇنىڭدىن مۇستەسنا. ئۇ ئارقىدا قېلىپ ھالاك بولغۇچىلاردىن بولدى. بىز ئۇلارنىڭ ئۈستىگە بىر يامغۇر ياغدۇردۇق. قارىغىنا، ئۇ گۇناھلارنىڭ ئاقىۋىتى قانداق بولدى؟ بىز مەديەن ئاھالىسىگىمۇ ئۆزلىرىنىڭ قېرىندىشى شۇئەيبنى ئەلچى قىلىپ ئەۋەتتۇق. ئۇ مۇنداق دېدى: ئى قەۋمىم، ئاللاھقا ئىبادەت قىلىڭلار، چۈنكى سىلەرنىڭ ئۇنىڭدىن باشقا ھېچ ئىلاھىڭلار يوق. شۈبھىسىزكى، سىلەرگە رەببىڭلاردىن روشەن دەلىل كەلدى. كەمچەننى ۋە مىزاننى تولۇق تۇتۇڭلار. ئىنسانلارغا نەرسىلەرنى كەم بەرمەڭلار. ئاللاھ زېمىننى تۈزگەندىن كېيىن سىلەر ئۇنىڭغا بۇزغۇنچىلىق قىلماڭلار. ئەنە شۇلار سىلەر ئۈچۈن ياخشىدۇر، ئەگەر مۆمىن بولساڭلار. ھەر يولدا ئولتۇرۇپ، ئاللاھقا ئىمان ئېيتقان كىشىلەرنى قورقۇتماڭلار. ئۇلارنى ئاللاھنىڭ يولىدىن توسماڭلار ۋە ئۇ يولنى ئەگرى كۆرسىتىشكە ئۇرۇنماڭلار. ئويلاپ بېقىڭلاركى، سىلەر ئاز ئىدىڭلار، ئاللاھ سىلەرنى كۆپەيتكەن. قاراڭلار، بۇزغۇنچىلىق قىلغۇچىلارنىڭ ئاقىۋىتى قانداق بولدى؟ ئەگەر سىلەردىن بىر گۇرۇھ مېنىڭ ئەلچىلىكىمگە ئىشىنىپ، يەنە بىر گۇرۇھ ئىشەنمىگەن بولسا، ئاللاھ ئارىمىزدا ھۆكۈم قىلغانغا قەدەر سەۋر قىلىڭلار. ئاللاھ ھۆكۈم قىلغۇچىلارنىڭ ئەڭ ياخشىسىدۇر. يەنى، قەدىرلىك قېرىنداشلار، 160-بەتكە قارايدىغان بولساق، بۇ يەردە 191-ئىزاھات باركەن. يەنى 191-ئىزاھات نېمىكەن دېگەن چاغدا، ئۇلارنى يۇرتۇڭلاردىن چىقىرىۋېتىڭلار، چۈنكى ئۇلار ئۆزىنى پاك تۇتۇشقا بەك ھېرىس ئىنسانلاردۇر، دەپتۇ. 191. يېنىمىزدا تۇرۇۋېرىپ مەينەتلىشىپ كەتمىسۇن يەنە. 161-بەتكە كېلەيلى، قەدىرلىك قېرىنداشلار. بۇنىڭدا 88-ئايەتتىن ئەراف سۈرىسىنىڭكى مەككىدە نازىل بولغان، 95-ئايەتكىچە بولغان مەزمۇنلار باركەن. قەۋمىنىڭ ھاكاۋۇرلىرى، ھاكاۋۇر چوڭلىرى، ئى شۇئەيب، يا بىز سېنى ۋە سەن بىلەن بىللە ئىمان ئېيتقانلارنى چوقۇم يۇرتىمىزدىن ھەيدەپ چىقىرىۋېتىمىز ياكى سىلەر چوقۇم بىزنىڭ دىنىمىزغا قايتىسىلەر، دېدى. شۇئەيب مۇنداق دېدى، بىز خالىمىساقمۇ شۇنداق قىلامسىلەر؟ ئاللا بىزنى سىلەرنىڭ دىنىڭلاردىن قۇتقۇزغاندىن كېيىن، بىز يەنە ئۇنىڭغا قايتساق، ئەلۋەتتە ئاللاھقا يالغان چاپلىغان بولىمىز. رەببىمىز ئاللا خالىمىغىچە ئۇنىڭغا قايتىشىمىز بىز ئۈچۈن توغرا بولمايدۇ. رەببىمىزنىڭ ئىلمى، يا رەببىمىزنىڭ ئىلمى ھەر نەرسىنى ئۆز ئىچىگە ئالغان. بىز ئاللاھقا تەۋەككۈل قىلدۇق. رەببىمىز، بىز بىلەن قەۋمىمىزنىڭ ئارىسىدا ھەق بىلەن ھۆكۈم قىلغىن. سەن ھۆكۈم قىلغۇچىلارنىڭ ئەڭ ياخشىسىسەن. ئۇنىڭ قەۋمىنىڭ ھاكاۋۇر چوڭلىرى، ئەگەر شۇئەيبكە ئەگەشسەڭلار، چوقۇم زىيان تارتىپ كېتىسىلەر، دېدى. شۇنىڭ بىلەن ئۇلارنى دەرھال ئۇ شىددەتلىك زىلزىلە باستى-دە، تۇرغان يەرلىرىدە دۈم چۈشۈپ قېتىپ قالدى. شۇئەيبنى يالغانچى دېگەنلەر گويا يۇرتلىرىدا باياشاتلىق ئىچىدە ئۇزۇن ياشىمىغاندەك بولۇپ كەتتى. شۇئەيبنى يالغانچى دېگەنلەر زىيان تارتقۇچىلاردىن بولۇپ كەتتى. شۇئەيب بولسا ئۇلاردىن يۈز ئۆرۈدى ۋە، ئى قەۋمىم، مەن سىلەرگە ھەقىقەتەن رەببىمنىڭ ئەلچىلىكىنى يەتكۈزدۈم ۋە سىلەرگە نەسىھەت قىلدىم. مەن كاپىر قەۋمىگە قانداقمۇ قايغۇراي؟ دېدى. ئاللا سىزدىن رازى بولسۇن، ئەھمەت قاپلان قاردىشىم. شۇئەيب بولسا ئۇلاردىن يۈز ئۆرۈدى ۋە، ئى قەۋمىم، مەن سىلەرگە ھەقىقەتەن رەببىمنىڭ ئەلچىلىكلىرىنى يەتكۈزدۈم ۋە سىلەرگە نەسىھەت قىلدىم. مەن كاپىر قەۋمگە قانداقمۇ قايغۇراي؟ دېدى. بىز قانداقلا يۇرتقا نەبىي ئەۋەتسەك، ئۇ يۇرتنىڭ ئەھلىنى يېلىنىپ يالۋۇرسۇن دەپ قاتتىقچىلىق ۋە جاپا-مۇشەققەتكە مۇپتىلا قىلدۇق. ئاندىن بىز يامانلىقنىڭ ئورنىغا ياخشىلىقنى ئالماشتۇردۇق، تاكى ئۇلار كۆپەيدى ۋە ئاتا-بوۋىلىرىمىزمۇ قاتتىقچىلىقتا ۋە كەڭرىچىلىكتە ياشىغان ئىكەن، دېدى. ئاندىن بىز ئۇلارنى تۇيماي قالغان چېغىدا ئۇشتۇمتۇت جازالىدۇق. بۇ يەردە بىر ئىزاھات كۆرمىدىم، قەدىرلىك قېرىنداشلار، يوقكەن. بىز ئەمدى 162-بەتتىكى مەككىدە نازىل بولغان ئەراف سۈرىسىنىڭكى 96-ئايىتىدىن 104-ئايەتكىچە ئوقۇيمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنىڭدىن كېيىن 18-قۇرئان ھالقىمىز مۇشۇ يەردە تامام بولغان بولىدۇ. 96-ئايىتى. ئەگەر ئۇ يۇرتلارنىڭ ئاھالىلىرى ئىمان ئېيتقان ۋە تەقۋادارلىق قىلغان بولسا، بىز ئەلۋەتتە ئۇلارنىڭ ئۈستىگە ئاسماندىن ۋە زېمىنلەردىن بەرىكەتلەر ئاچاتتۇق. لېكىن ئۇلار راستنى يالغان دېدى. بۇ سەۋەبتىن بىز ئۇلارنى قىلمىشلىرى تۈپەيلىدىن جازالىدۇق. ئۇ يۇرتلارنىڭ ئاھالىلىرى شىددەتلىك ئازابىمىزنىڭ ئۆزلىرىگە كېچىسى ئۇخلاۋاتقان چاغلىرىدا كېلىشىدىن خاتىرجەم بولدىمۇ؟ ياكى ئۇ يۇرتلارنىڭ ئاھالىلىرى شىددەتلىك ئازابىمىزنىڭ ئۆزلىرىگە چاشكا ۋاقىت ۋاقتىدا ئويناۋاتقان چاغلىرىدا كېلىشىدىن خاتىرجەم بولدىمۇ؟ ئۇلار ئاللاھنىڭ تۇيۇقسىز جازالىشىدىن خاتىرجەم بولدىمۇ؟ پەقەت زىيان تارتقۇچى قەۋملەر ئاللاھنىڭ تۇيۇقسىز جازالىشىدىن خاتىرجەم بولىدۇ. زېمىنغا بۇرۇنقى ئىگىلىرىدىن كېيىن ۋارىس بولغۇچىلارنى مۇنۇ ھەقىقەت توغرا يولغا كەلتۈرمەمدۇكى؟ بىز خالىغان بولساق، بۇلارغىمۇ گۇناھلىرى تۈپەيلىدىن مۇسىبەت يەتكۈزەتتۇق. بىز ئۇلارنىڭ قەلبلىرىنى پېچەتلىۋېتىمىز. شۇنىڭ بىلەن ئۇلار ئاڭلىمايدۇ. ئى مۇھەممەد، بىز ساڭا يەنە شۇ يۇرتلارنىڭ بەزى خەۋەرلىرىنى بايان قىلىپ بېرىۋاتىمىز. ئەلچىلىرى ئۇلارغا مۆجىزىلەرنى ئېلىپ كەلگەن. لېكىن ئۇلار بۇرۇن يالغان دېگەنلىكى ئۈچۈن ئىمان ئېيتىشقا يېقىنمۇ كەلمىدى. ئاللاھ كاپىرلارنىڭ قەلبلىرىنى ئەنە شۇنداق پېچەتلىۋېتىدۇ. ئۇلارنىڭ تولىسىنىڭ ئەھدىسىگە ۋاپا قىلغانلىقىنى كۆرمىدۇق. ئەكسىچە، ئۇلارنىڭ تولىسىنىڭ فاسىق كىشىلەر ئىكەنلىكىنى كۆردۇق. بىز ئۇلاردىن كېيىن مۇسانى فىرئەۋنگە ۋە ئۇنىڭ يۇقىرى دەرىجىلىك ئادەملىرىگە ئايەتلىرىمىز بىلەن ئەۋەتتۇق. لېكىن ئۇلار ئۇ ئايەتلىرىمىزگە زۇلۇم قىلدى. قارىغىنا، ئۇ بۇزغۇنچىلارنىڭ ئاقىۋىتى قانداق بولدى؟ مۇسا ئېيتتى: ئى فىرئەۋن، مەن ھەقىقەتەن ئالەملەرنىڭ رەببى تەرىپىدىن ئەۋەتىلگەن ئەلچىمەن. ئاللاھ نامىدىن پەقەت ھەقنىلا سۆزلىشىم كېرەك. شۈبھىسىزكى، مەن سىلەرگە رەببىڭلاردىن روشەن دەلىل ئېلىپ كەلدىم. ئىسرائىلنىڭ بالىلىرىنى مەن بىلەن كەتكىلى قويغىن. قەدىرلىك قېرىنداشلار، شۇنداق قىلىپ 162-بەتتىكى بۇ ئايەتلىكىمۇ ئىزاھات چۈشمەپتۇ. دېمەككى، ئوچۇق بىر ئاڭلاپلا چۈشەنگىلى بولىدىغان ئايەتلەر. ناھايىتى ئىزاھات بەرمىسە بولمايدىغان بەزى ئۇقۇمغا مۇناسىۋەتلىك، ئىنسان ھاياتىنى ئۆزگەرتىدىغان ئىسلامىي قاراشنى قۇرئانغا قاراپ ئۆزگەرتىدىغان ناھايىتى مۇھىم مەزمۇنلار، قەدىرلىك قېرىنداشلار. شۇنداق قىلىپ، 162-بەت مۇشۇ يەردە تۈگىگەن بولدى. 163تىن تارتىپ بۇنىڭكى ئىككىنچى بۆلىكىنى باشقا بىر 19-قۇرئان ھالقىمىزدا، قۇرئان كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى ھالقىمىزدا سىلەر بىلەن ئورتاقلىشىمىز. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. تۇتقان روزاڭلار، سالىھ ئەمەللىرىڭلار، ئوقۇغان قۇرئانلىرىڭلار، چۈشىنىپ ئوقۇغان قۇرئانلىرىڭلار سىلەرنىڭ ھاياتىڭلارغا ھەقىقىي نۇر، يولباشچى بولسۇن. ئاللاھنىڭ ئاغامچىسى بولغان قۇرئانى كەرىمگە، پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بىزگە قالدۇرۇپ كەتكەن رىسالىسى، ئەلچىلىك ۋەزىپىسى بىلەن بۇ ئامانەتكە رىئايەت قىلىشقا، دىققەت قىلىشقا ئاللاھ بىزنى نېسىپ قىلسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.